اسلام عليڪم ناظرين هتي خبر شامل ڪندا هلون جيڪب آباد کان رپورٽر رضا محمد دشتي جماعت الصالحين تعلقي جيڪب آباد جو اهم اجلاس سالاني ٿيندڙ حضرت سلطان باهو اجتماع بابت گڏجاڻي جي صدارت پير محمد خالد سلطان القادري السروي ڪئي. 19 فيبروري تي ٿيندڙ روحاني اجتماع ۾ ملڪ جو عوام ڀرپور شرڪت ڪري. 25 فيبروري تي جماعت الصالحين ضلعي جيڪب آباد جو ورڪرز ڪنوينشن ٿيندو. جيڪب آباد ۾ جماعت الصالحين جو تعلقي جو اجلاس مرڪزي سرواڻ حضرت پير محمد خالد سلطان جي صدارت هيٺ ٿي گذريو. جنهن ۾ صادق آباد ۾ ٿيندڙ سالاني حضرت سلطان باهو اجتماع بابت اهم فيصلا ڪيا ويندا. ان موقعي تي پير محمد خالد سلطان چيو ته قومي اجتماع بابت ڪارڪن توڙي مريد عقيدتمندر ڀرپور تياري ڪن، ملڪ جي عوام کي گهرجي ته روحاني اجتماع ۾ ڀرپور شرڪت ڪن ته جيئن روحاني سڪون حاصل ٿي سگهي. ان موقعي تي نيڪ محمد سلطاني، ڊاڪٽر گل بهار سلطاني، اصغر ڀٽو سلطاني، احمد رند سلطاني، محمد حنيف پنهور سلطاني، اويس شاهه سلطاني، شفيع محمد سلطاني، عبدالقدوس ٻرڙو، حافظ الله بخش سومرو سلطاني سميت عهديدارن توڙي ڪارڪنن وڏي تعداد ۾ شرڪت ڪئي، جڏهن ته جماعت الصالحين جي ضلعي جيڪب آباد جو ورڪرز ڪنوينشن 25 فيبروري تي جناح هال جيڪب آباد ۾ منعقد ڪرڻ جو فيصلو ڪيو ويو آهي.